سک شدیکاں۔ برے ادا جگرو ہوٹل رویں نا۔ تئی کرا جگرو ہوٹل پچے؟ ہاں، انی پچے، ترا مال ہے۔ گڑا برے رویں جگرو ہوٹل۔ او واجو، تو گوشتا جوگرو ہوٹل، تئی کلا جوگرو ہوٹل ورگ مرگ رسی؟ ہاں، اڑے بھی ورگ۔ تو شے۔ نوکی استاد اتکا انی۔ اے کجا گئے؟ اے کراچی گئے۔ گڑا بیرے رہیں بارے۔ چارنے بارے۔ پاتیا بھائی، مرچی لوئی کے بعد چھنڈے تا۔ یک دو گراک دیگہ بیتکے، ما اے کوٹے کے جتا۔ پارے بیتے تا شتگ تا جان کشتگا۔ ادا ہچ مقصد نہیں۔ ایشی کہ تباک منا بنائینوک منا۔ ہمے واسطہ مردم کجا چہ کجا کاں منی بٹن ورگا۔ بلے پائدہ ہی نہیں ادا، چو سنسانیں جاگہے۔ او گراک بھائی چھٹ تو پیداک۔ بلے بٹ آخری ککار روک باری شور کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ اکبر۔ نہ، نہ، یہ ہوٹل والا ہے۔ یہ یک برے ما پورا بارڈر سرا دی زمباد والے نہیں۔ ہاں استاد، کرا چی آ بارے؟ گوشت توکا مرگا بگر داں گوکا درا، اگاں ماہیگ لوٹے پٹنا بگر داں کاشکا درا، اگاں سبزی لوٹے بٹاگا بگر داں کریلا درا، وڑ وڑے یا ورگ چے لوٹے شما؟ عدنان، گڑا چی وریں گڑا؟ بے من تو گوکی گوشت وریں۔ ہچو زارو مارا گون نیستی۔ گڑا شر گڑا ماہیگی وڑ کنیں، گڑا ماہیگی لوٹاریں۔ بس شر گڑا۔ گڑا استاد، مئے واسطہ ماہیگی بریانی بیار گو، ما ماہیگی بریانی بلے وریں۔ واجہ انی کارا۔ واجو، چی لوئی گو یک سوب ڈائیلاگ جنگا کہ من کرا گامیشی یا گرانڈی یا، چی لوئی گو یک کینے۔ دروگ بندی۔ بریانی ہمشی آخری یعنی باریں گراک چون کنا، بلے شدا مرگاں تکری ورنتے۔ سنگل ہی ڈبل ہے۔ تو واجہ ابر وتی ٹیم ءَ بچار، ٹیم چی چکیں؟ 3 بجے پکا ڈبل نہ رسی، سنگل ءَ گلائش بے۔ شر برو آپ ہی بیار گوں۔ واجو، اے مرچ بریانی ہے؟ ما و نزاناں، ماہیگ جند مارے، مارا و اللہ گپتا۔ تو استاد؟ بنند دا۔ ہاں جا۔ شر، اے بریانی تو ماہیگے گے یا کہ مرچے گے؟ واجہ، انی ٹیم ءَ بچار، ٹیم چی چکیں؟ 3 بجے۔ ما انی پتو گورو آورت نہ کناں، مرچے کہ گلائش بے برے۔ چہ سلو سلو بر تو چطور ہے؟ ہوٹل والے بٹ کیا چی بٹے، مارا شدا کو۔ من جندا اور ما کوش گڑا بچا۔ مائی کجا چی ہے؟ مائی نہیں بوار مرچا۔ ہوٹل والا۔ بلے واجہ۔ بے تو کاش کے بعد جہندم کا۔ بزی۔ دوائی نہ لوٹی۔ چائے بیار گوں۔ بلے، بلے۔ او، اے بٹ شاں چون وارتا؟ ما گوشاں دپارے نہ وراں، اے ہشکے بٹ چون وراں؟ منا شکے ہفتگی بھی شو ورگ نہ وارتا۔ اے وڑا، بلے ما اے گپے زانے، منی بٹ وشاں، ہمے واسطہ شاں وارتا۔ چائے اڈ کنا پارٹی واسطہ۔ جو یاد ہے، یا چکرے من تو ایران ءَ شتیں، ہوٹلی ءَ مارا چلیم وڑینے روک تو داتے، بلے دراجیں پیپے جتگا۔ یارے ہما شیشہ چلیمے۔ شیشہ؟ آؤ تو بس جست بکش کہ راستے۔ اچھا، ہوٹل بیا ادا۔ ہاں واجہ۔ ہوٹل تئی کرا شیشہ ما چلیم ہستے؟ شیشہ چلیم چی ہے؟ اے چلیم نام پیپک والا۔ ہمیں ماوا ماخنتے۔ اے واجہ لوگ ہے وہ نا، اے ہوٹل۔ ارے بیل اگا پتی لوئی گونے آودا۔ یار شما مارا دل سیاہ کتا، ما چوک نہیں۔ نہ راکشی تے گل رنگ ہوٹل ہو نہ، تو اچھی آرڈر دی گئے۔ ادا ہلکا پیسر ورگ نرسی، چلیم کجیں دا۔ ما ولے ہچو وقت ہوٹل ءَ کار آیاں، اے وڑیں مردم ما نیتا، دو نفر اتکا، شاں مارا بزگ کتا، بریشی چوشیں، بریشی آئیں، بریشی شیشہ بیا، بریشی چے بیا۔ منی آخری روچ مرچی ترپے چاش ہم دیاں، پدا شاں برے زر گو گونے، من گوشاں، من خیال ہے کلدارش کیسگا مانے۔ واجہ چاہ دیر کو۔ اشتاب مکا کہتے، اشی چاہ رسے۔ اے چائے واجہ ہوٹل والا بیا۔ بلے واجہ۔ منا زنا شکری نے؟ مزانا۔ ترا شکری نے؟ من انا۔ واجہ ترا شکری نے؟ انا۔ گڑا انا۔ اے چائے تو مارا داتا؟ منا شکے واجہ شکر ایران ہے گئے۔ تو شکن نہیں۔ ارے واجہ تو منی پیالہ چیا پروش؟ تو قربان اللہ شوگرا بگر تئی جند منا پروش۔ تو پورا مارا گونجے اڈ کتا داتا چائے۔ ماما سوبی نت کش میں آرڈر مارا کوش، شمارا زر کو مونے۔ اگا زر مارا کو مونے بلے تو چائے بھی بھی نہیں بسا۔ وڑے مردم نہیں تا عجیب غریبی انسان ہے۔ واجہ شمارا دیگه چی لوٹی بارے من بند کرنے کے ٹیم منی۔ انا استاد مارا ہچ نہ لوٹی۔ بلے کنے وڑا پیساں بدیے ہرچی وارتا۔ چیز کتی پیس؟ پیس بلے۔ پیس اش کہ گورے بریانی شو وارتا۔ او سلیمانی چائے کل ملا کے 6000 با شما 5000 بدیے۔ اچھی وارتا کتا 6000 بدیے ما۔ واجہ 6000 و ہچ نے، ما سوبگین ہم آرگا بریانی گوشت واسطہ آورتا، آ چا، پیپسی، ڈیو، ایدگر، آدگر، یہ چیز چکے گا، یہ 6000 گیش ہے گا، بلے ما شمارا ڈسکاؤنٹ کتا، پروانے 5000 بدیے۔ 5000 واجہ گڑا چتو کنے؟ بدے 5000، گو ہزار بدے گڑا۔ ما تی بٹوا لوگا بیال کو۔ ترا گو چارے بارے۔ اے واجہ چی اے؟ زر اے۔ زر یا ما زانا زر کہ قائد اعظم پوٹو جتا۔ گڑا بس پوٹو جتا، اے قائد اعظم پوٹو بلائیں مچینے۔ شمارا کہ زر گونیستا شو ہوٹلا میاتکینے۔ مرچیا دل سیاہ کتا۔ کلام برای ہوٹلا بند کنا سوچے۔ سو بگین ما ذلیل۔ پادا ادا چی برو۔ قربان بات ہے وتی ہوٹلا۔ پادا پادا بریات نا۔ کلام ہے دشی ہوٹلا۔ ہاں مرچی آورتگی بریانی ہے کہ۔ ہوٹلا، ہوٹلا۔ من کرا کہر ہا، من کرا مچینا۔ ہلوٹی ہما گو کمو ہوٹلا۔ یہ ہوٹلا دھو۔ اچھا، بند کو ہوٹل مچ مت برو۔ درائے ڈاکٹر برو۔ کل درے کسگا نہیں۔ گورے، چیئے؟ مدنی آرڈر دیو کی اتکا۔ بھائی ہوٹل کے پنچ کل در شمارا گونی۔ یہ ہوٹل ہے؟ ما ہوٹل پر شام دیتا۔